علی اکبر سئیں واپس آئے، آہدن بابا، اڄ میں عجیب منظر ݙٹھے زمین کربلا، اݨ سونہاں وطن، ظالماں دی نگری، ہک ساݙی حامی و ناصر بی بی ہے، جیڑھی پتھر ٻیٹھی چݨدی ہے، ہنجواں دے نال ترکا ٻیٹھی لیندی ہے۔ بابا، میں نہیں ڄاݨدا اے کون بی بی ہے۔ میݙے پیر حسین دے اکھاں دے وچوں آنسو جاری تھی ڳئے۔ او میݙا پتر اکبر، اے آپ بی بی نہیں، میکوں کھیر پلاوݨ والی اماں زہرا ہے۔ بابا، کیڑھی جا تے ٻیٹھی ہے؟ فرمایا، عام جا نہیں، ھذا مقتل الحسین، ایہا جا میݙے قتل تھیوݨ دی جا ہے۔ ایں جا کوں ٹھڈا ٻیٹھی کریندی ہے اماں جو تھئی، ولا کنکریاں ٻیٹھی چݨدی ہے، متاں نازک بدن دے اتے پتھر لڳ پووے۔ دل ٹھر پئے یا کائنا؟ خوش ہے؟ اے تھوڑیاں کوڑیاں ڳالھیں ہن، لیکن فائدہ تیکوں قیامت آلی ݙیہاڑ ݙیسن۔ اللہ حاضری قبول، 3 منٹ، 11 کنے بچ ڳئے۔ متاں کوئی بندہ آکھے پئے جو سید ٹائم کھا ڳیا نا، عادت بالکل نہیں۔ 3 منٹ بچائن 11 کنے۔ میݙے نال میݙا طالب علم ہے، انتہائی غریب یتیم ٻال ہے، محمد عربی دا مہمان ہے، تے ستواں سپارہ ہے، میں پڑھدا پیا۔ نبی دے مہمان دی خدمت کریسو تے تہاݙے ٻالیں کوں اللہ قرآن دا قاری بݨیسے، نہ کریسو تے دعا منگ چھوڑیسو، اللہ تساں سارے کوں آباد فرماوے، اللہ ساݙی اماں بی بی دے درجات بلند فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک۔